سائين جن جو ڀري ڇڏيان؟ نه نه، ٿيلهو هيڏي ڏس، هيڏي ڏس، لڪيو ٽي. اڃا رڪارڊ شروع ته نه ڪئي اٿئي. شروع ٿي وئي آهي بابا. او يار، هاڻي تون مون کي هڪ ڳالهه ٻڌاء يار، هاڻي جيڪو هي مون جيڪو توکي سمجهايو، صفا ايڏو ٿو ڪرين چاهين. ٻڌ، هن کي جيڪي 4-5 هزار ڏيڻا هيا يا ڀيڻ کي مون کي فون وٺان، فون ڪندو، ٺيڪ آهي نه؟ سم به مان بند ڪري ڇڏي ڀيڻ کي، ۽ اهي 4-5 هزار هن کي ڏيڻا آهن. ڪنهن کي ڏيڻا آهن خبر اٿئي؟ رضو وارن. رضو وارن. هن کي 4-5 هزار ڏجانء يار، ڪجهه به آهي. ويچارا غريبن دعا ڪندا نه. غريب آهن، دعا ڪندا. ٺيڪ آهي نه؟ گاڏي اچي ٿي. گهڻا چڪر چيو ته ڀئي بقايا ڏئي ايندو ڪر رات گذاري. يار، هن ٽائيم کليا ڪونه يار. پوءِ تڪڙ ۾ ته هڪڙي رات ۾ 12 ڄڻا گهرائين، پوءِ دانهن ڪري مون کي ته چئي مولوي وار ڪر. بس هاڻي. هلو سائين، اٿو، ٽيبل تان ڪني ڪيو، هلو اٿو سائين، اٿو اٿو. ان کان پهريون ڪير پادر هڻي ڌپ ڏسي پيو هجي، ڀلي هڪڙو بم اٿس اچي ويندو هيڏي، تون دفعا ٿي. سائين، تورو پويان قميص ته مٿي ڪجو. صحيح ٿو اچي. سائين، هاڻي مووي ته صحيح ٿي اچي، پر منهن جو اسان ڇا ڪيون؟ مور پنکا پويان، ايا اڳيان، منهنجو ته هان پيو ڦاٽي سر. صحيح ٿي. ٽائر نه وڃ، هڪڙو گوگل ڏيئي پوءِ وڃ. هيڏي هيڏي اندر ٿي ائين صفا ائين بلوڪ ته ويندو آهي. هاڻي هن ۾ تنهنجو سين هڻڻو آهي، ٺيڪ آهي نه؟ ڪيئن معنيٰ منهنجو سين ڪيئن؟ معنيٰ تون بيهندي، تنهنجو ڀربو نه ٿورو. معنيٰ منهنجو ڀربو آهي نه؟ هيءَ ڏهين ڪاڏي؟ ائين پوڙ هي لٺ به ڀريم. کوکل ڪاڏي ٿو ڀران؟ سائيڊ ۾ اها پٽي. پري. يا هيڏي ته ڪير ٿيلهو نه کڻي آيو. ابا، کڻي ايندو ته ڪهڙو سون پيل اٿس؟ سون نه ته پئسا ته اٿس بابا. ਮੈਂ ਲੁੱਡੀਆਂ ਪਾਵਾਂ, ਮੈਂ ਲੁੱਡੀਆਂ ਪਾਵਾਂ। بس ابا، بس، هلا مڃ ٻيلي. ਓ ਮੈਂ ਲੁੱਡੀ نه نه. مولوي جن اٿئي ڇا؟ پٽڪو وڌائي اچي رکايو استاد، کو گهٽ ڏيان. مولوي ڪا ته وڃي جا. ابو روزي. ها، سامان آهي. هلي ڊاڪٽر، هيڏي هيڏي. ساوا اسٽيشن روهڙيءَ تائين ٿي ٽڪيٽ ملي نه. ڇو؟ روهڙيءَ تي ٿي ملي 620 رپين جي. اتان پوءِ روهڙي اسٽيشن تي لهي نه، هونئن اڌ ڪلاڪ منو بيهندي آهي، ڪلاڪ اتي لهي، اتان 20 30 رپين جي ٽڪيٽ ڏيندا وٺي. 30 رپئي جي ڇو؟ پوءِ ماڻهو هتان ڏين نه. 30. هتان نوابشاهي ڏين نه ڀيڻن، يا پوءِ 600 700 رپئي جي. نه، هي هتان ميراپور جي ڇو نه؟ نٿا ڏين هتان ميراپور. هلو روهڙيءَ جي وٺي. مولوي هلا آگي مڃ. ਓਏ، ਕਿੱਥੇ ਆ ਗਿਆ ਓਏ? ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆ ਗਿਆ। هاڻي به هاڻي موبائل وارو اسٽائل، پر موبائل آهي ڪونه. ڪهڙو موبائل؟ استخارا. هل هاڻي هاڻي اجرڪ مون کي ڏي، هاڻي هي وٺ تون. اجرڪ نه ته صحيح نه لڳندي، اهو ٻڌاءِ. اهڙو لڳندو يار. نائيس لوڪيشن آهي. ٿوري هيڏي ٿي ته بوٽن مان ڀلا چپ. هيڏي هيڏي اچ، هيڏي اچ، هيڏي اچ. ڪٿي؟ هتي هتي. हे मोहम्मद ताहिर टोपी ला, टोपी ला। पोइ यार। इहा लाए त सही। पाली। यार ये तो मेरी भी। भाऊ इहो उधारी टोपी उधारो अजरक कयो आहे, ॾिसो कीअं थो लॻे। जाई करे। दरबार ना भला उहा ॻाल्हि करे। ॿी का ॻाल्हि कान्हे भाऊ, कमीज़ मुंहिंजी आहे। बसि पेंट ऐं बूट पंहिंजो अथसि। मिंथ त घणी कई पर पंहिंजी कोन्हे का। पेंट संगत वारी जी बूट मस्जिद मां चोरायो। ईद जे माथे जो पाइणो मियां खबर कोन्हे आहे। इहे चकलाला स्टेशन ते साईं जी मूवी भरिजे पई। ॿीहर साईं जो स्टेशन जा बसि न। साईं जो अलाए अचण अलाए थिए अलाए न रावलपिंडी चकलाला। हिते असां हिन खे छॾणु आया आहियूं। अॼु तारीख़ 29 ڊسمبر। ही साल जी इब्तिदा त भली पर हिन खे अलाए छा थियो त जो हीअ अची पहुतो। हाणे हेॾे हेॾे। बीह न न 6 minutes is left and 20 seconds. Memory? No. Eh? Duration of movie. Oh, yeah. No, hit low. हेठि त लो रे। हेठि लो त पोइ उतरंदो हाणे। साईं ख़ुदकशी जे मूड सां वञी बीठा आहिनि। न न अलाह जो कसम अहिड़ी ॻाल्हि न आहे। इहो अयाज़ साहब जा करम। जॾहिं साईं जन खां पुछियो वियो त साईं ख़ुदकशी छो था कयो? घर वारनि पैगाम मोकिलियो अचु त तुंहिंजी शादी था करायूं। पोइ साईं जन चयो भला हिकिड़ो सूर भलो। पोइ हाणे मुंहिंजो ख़्यालु आहे हाणे मां मथे चढ़ी विया। हाणे साईं जन मथे था चढ़नि। 10 मिंटनि खां वधीक न ठाहिजे, अपलोड कोन थींदी। अपलोड न थींदी? 10 मिंटनि खां वधीक न ठाहिजे। ही साईं जन जी टिकट वठी आयो आहे साईं जन जी मोहम्मद इम्तियाज़। ही साईं जन टिकट रिसीव करे रहिया आहिनि पंहिंजी। ऐं बकाया रिसीव करे रहिया आहिनि। लॼ शर्म हया कुझु कोन्हे, पराए पैसनि ते था वञनि। साईं वठो ई एंड पैसा पैसा ॾेखार डॉक्टर, पैसा ॾेखार। साईं जन ई वधा न बातिया बाकी। इहा रातों की रोज़ी, रातों की रोज़ी। साईं ट्रेन में महिनत कंदा। हेॾे ॾे न खणी जेको ॾे उन जो भलो जेको न अरे थे लो किथे तव्हां? हेॾे ॾे न। हाणे वॾो नोट थो ॾिए न बेघर त तूं छो थो घबराईं? शाबाश शाबाश। हा त मज़ो अञा बि ॾे त पे। अरे ॿिनि रातियुनि जी बकाया ई टिनि जी छो थो ॾिए? हल सही आहे, बसि खोड़ थी। गैरत वारे लाइ इहे ई खोड़ आहिनि।